السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كنتمنى أنكم تكونوا في صحة جيدة، والله يلطف بنا، الله يشفي مرضانا ويرحم موتانا، ويا ربي تشوف من حالنا وتبعد لنا هذا البلاء هذا. اليوم غادي نقترح عليكم تصوبوا لو موغ كيك. لو موغ اللي هو هذا، غادي نديرو فيه لو كيك، وغادي نوريكم الطريقه. هي طريقه سهله وكنطيبوه في الميكرو اوند، كيطلب منا 1 مينوت 40 سكوند. زعما طريقه سهله جدا بالنسبه، تقدر بحال دابا اللي ما بغاش يدير كيكه كينغرب بوحدو يدير ان موغ كيك، صافي ان كيك انديفيدويل. الوغ غادي ندوزو للمقادير. غادي نحتاجو 3 cuillères à soupe ديال لا farine avec une cuillère à café ديال la levure chimique, 3 cuillères à soupe ديال sucre semoule et une cuillère à café ديال sucre vanille, 30 g du beurre, un œuf, un peu de chocolat, 2 cuillères à café ديال la crème liquide, 3 cuillères à café ديال chocolat noir poudre, un petit peu de sel. طريقه التحضير: غادي ناخذوا لو موغ ديالنا، ها هو اكبر موغ عندكم، غادي نديروا فيه ديك 30 غرام ديال الزبده. الا كان دومي سالي سي با لا بان باش نزيدوا داك بانسي دو سول، غادي نهزو غادي نديروه واحد في الميكرو اوند باش تذوب لينا. كون vous avez vu بعد ما دابتينا ديك 30 غرام ديال لو بور، غادي نزيدو ديك 3 cuillères à soupe ديال لو سكر سمول avec la cuillère à café ديال لو سكر فاني. بسم الله. On va mélanger avec la cuillère, c'est plus pratique. درنا ديك 3 cuillères à soupe 3 cuillères à soupe ديال لو سكر سمول. دابا غادي نزيدو ديك لا cuillère à café ديال لو سكر فاني ديال لا فاني. Et commence à mélanger avec la cuillère comme ça. Après qu'on a mélangé les 30 grammes du beurre avec le sucre et la vanille, on va ajouter l'œuf et on va mélanger. Et voilà, comme vous avez vu, et en continuant de mélanger. Après bien mélanger, on va rajouter les 2 cuillères à café de la crème liquide. Et on va bien mélanger. Après, on va rajouter la poudre cacao, mais on fait doucement, comme vous saviez. كطير بحال الدقيق، شويه بشويه. Et on continue de mélanger, mais cette fois-ci on va faire doucement باش ما يطيش لينا الشوكولا. On va bien mélanger. هانتوما كيف كتشوفوا معنا الليكيد يكون بحال هكذا. دابا غادي نزيدو الدقيق مع لا كويير سوب ديال لا لوفور شيميك و بانسي د سيل، غادي نزيدوه فوق على هذا الخليط هذا. ها حنايا زدنا الدقيق مع لوفور شيميك و بانسي د سيل. دابا غادي نخلطو مزيان تيتجانسينا الخليط. كون فو فوايي حنا خلطنا مع الدقيق وكلشي، الخليط خص يكون بحال هكذا كيف كتشوفوا. ها هو. من بعد غادي نهزو هاد الشكلاط هذا، غادي نديروه في لو سونتر ديال هاد الموغ كيك، ندفنوه فريمون لتحت ونديروه في الميكرو اوند ونخليوه واحد 1 مينوت 40 سكوند. كون فو فوايي le mélange diana il est prêt. Dernière étape, c'est on va prendre ce morceau de chocolat et on va l'enterrer à l'intérieur du gâteau, presque le centre au milieu.
jusqu'à ce qu'il touche القاع ديال الموك. درت هذاك المورسو وصل ليا القاع ديال الموك ديالي، شاط ليا هذا فرتتو، هاد شويه ديال الشكلاط فرتتو غادي نديرو الفوق كتشوف. دابا غادي نمشيو نديرو في ميكرو اوند على 650 واط ونخليه واحد 1 heure 40 secondes. Comme vous voyez le mug cake ديالنا هو في الميكرو اوند، غادي نخليه 1 minute 40 secondes. Et voilà notre mug cake بالصحة والراحة. J'espère que vous allez aimer. Et je vous conseille de vraiment acheter le plus grand mug, comme ça va pas déborder de partout. B'sha ou raha, ou à très bientôt. On va le tester quand même avec la cuillère pour voir la texture l'dakhel qui est là. Maintenant. طيب moelleux, comme vous voyez كله طيب. بس sur ce كنتمنى لكم bon appétit, à très bientôt inchallah. Voilà mon mug cake au chocolat, comme vous voyez, il est cuit, très bon. Il est moelleux. Je vais vous montrer la préparation et vous donner les ingrédients. À tout de suite. Et voilà, mesdames et messieurs, ahibba'i, mes chéris, le mug cake ديالي ها هو حيدتو انا كاريمون من الموك، حطيتو هنا، درت عليه لو كولي كراميل، درت عليه ان بو دو سكر كلاصي من الفوق كيف كتشوفوا هانتوما. ها هو avec une boule de vanille à côté. On dirait au micro-ondes 15 secondes, je vous dis pas, c'est un vrai délice. ها هو le mug بالصحة والراحة. وانا غادي نقول لكم دابا طريقة التحضير والمقادير. à tout de suite. bisous.